الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ 23می روچ مرچی۔ رمضان ماہ ءِ مرچیگیں مجلس مئے 23می مجلس ایں اے مبارکیں ماہ ءَ۔ 20می مجلس ءَ و 21 مجلس ءَ ما ہبر کتگ ءَ لیلۃ القدر ءِ بارہ ءَ۔ شمارا یاد ایں، ما ہبر کتگ ءَ کہ لیلۃ القدر ءِ فضائل چی اَں؟ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چے ڈول ءَ عبادت کتا اللہ سبحانہ و تعالی اے دہیں شپاں آخری۔ لیلۃ القدر، قرآن ءَ اللہ سبحانہ و تعالی لیلۃ القدر ءِ بارہ ءَ چی گوشتا؟ آئی ءَ چنچو مردم ثواب رسیتیں اگاں انسان لیلۃ القدر ءَ عبادت بکن اللہ سبحانہ و تعالی۔ شمارا یاد ایں نا؟ انچیں مردم بلکہ شمئے موجود نہ بیتا۔ گوشتگ لیلۃ القدر اللہ سبحانہ و تعالی اگاں مردم قسمت ءَ بکنتیں، ہما شپا اللہ عبادت ءَ بکن، آئی ءَ بزاں 1000 ماہا چی گیشتر اللہ عبادت کتا۔ شمارا یاد ایں، ہبر ما کتگ اتاں۔ ما گوشتگ اگاں ہمے شپا لیلۃ القدر تئی قسمت ءَ بی، تو قرآن وانے، تو بزاں 83 سالا چہ گیشتر قرآن وانتا۔ تو اگاں نماز بوانے آ شپا، بزاں 83 سالا چہ گیشتر تو نماز وانتا۔ اگاں تو اللہ ذکر ءَ بکنے، بزاں 83 سالا چہ گیشتر تو اللہ ذکر کتا۔ اگاں صدقہ بھی دیئے، ہمے ڈولا تو بزاں 83 سالا چہ گیشتر صدقہ داتا یک شپی۔ اللہ سبحانہ و تعالی مزنیں فضل مئے امت سرا چی اے؟ اے امت مئے نبی صلی اللہ علیہ وسلم امت عمر کم ایں۔ پیسرگیں امتان ڈول نہ ایں، پیسرگیں امتاں 300 سال مردم زندگ بیتگاں، 400 سال، 1000 سال۔ انچو کہ نوح بیتا علیہ السلام، شما زانے 1000 سال ای عمر بیتا، بلکہ 1000 سال انگہ گیشتر عمر بیتا۔ انی انا۔ اے امت اللہ سبحانہ و تعالی عمر چو کم کتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے منی امت عمر 60 و 70 سال درمیانے۔ کم مردمی گوشتے آئی عمر گیشتر بی بی۔ و نبی صلی اللہ علیہ وسلم مئے وتی وفات کتگا، آئی عمر بیتگا 63 سال علیہ الصلوۃ والسلام۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی اے روچانی توکا مئے واسطہ چشیں فضائل کتا کہ تو یک شپی عبادت بکنے تو بزاں 83 سالا چہ گیشتر عبادت کتا۔ بلے منی دوستاں، مرچیگیں منی موضوع من لوٹاں یہ ہبر بکناں، لیلۃ القدر شپا ہنچیں لہتی غلطی ہستا مردم کننتے۔ ہنچیں لہتی غلطی ہستا مردم لیلۃ القدر شپا کننتے، جائز نہ ہاں۔ اولی غلطی منی دوستاں ہمشی، لہتے ملکاں کننتے، لہتے قوم کننتے، آئی گوشاں صلاۃ القدر۔ یک نمازی ہستیں، آئی گوشاں نماز قدرے، بزاں لیلۃ القدر نماز۔ آئی چی ڈول واننتے؟ وہدے کہ ترابیاں وانا ہلاس کنا، دگہ دو رکعت واننتے۔ شریں؟ ترابیاں چی رند، ترابی وانت ہلاس کتنتے، دگہ دو رکعت وانا۔ رندا پدا شپا بے وہدا دگہ 100 رکعت واننتے۔ 100 رکعت پورا کنا۔ اے جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولا نہ کتا۔ نہ کہ صحابہ کرام، عمر، ابو بکر، عثمان، علی، کسیں صحابہ اے چیز نہ کتا۔ اے جائز نہیں۔ آ چیز کہ رسول اللہ نہ کتا، جائز نہیں، مئے واسطہ ما بکنی۔ اے نماز کہ ایشی گوشنتے نماز قدر، انچو مگو نہ کہ رسول کتا، نہ کہ قرآن ہستے، نہ صحابہ کرام کتا، و نہ کہ چاریں امام ابو حنیفہ، شافعی، مالکی، احمد بن حنبل، ایشاں نہ کتا، اے چیز نہ گوشتا۔ اے نیست بزاں چشیں نماز، اے جائز نہیں نماز وانگ اے ڈولیں۔ کہ لہتے قوم و لہتے علاقہ، لہتے جاگہ اے چیزاں کننتے، اے غلط ایں۔ و دومی ہنچو دگہ یک غلطی کننتے ہستیں، دگہ چیزے کننتے، آئی گوشن سجدات تلاوہ۔ شما زانے قرآن توکا لہتے آیتاں سجدہ اتکنا، وہدے تو قرآن وانگے ہمدا سجود بکن۔ اے چے کننتے؟ ہمے گوشنتے کہ لیلۃ القدر شپی مرچی اے درستیں سجوداں یک رکعتے وانا، ہمے رکعت توکا درستیں سجوداں کننتے۔ اے جائز نہیں۔ 14 سجود اتکا قرآن توکا تلاوہ ہے نا، آ 14 سجوداں یکیں جاگہ کننتے، یکیں نمازا، اے جائز نہیں۔ اے کئے ای ڈولا کتا؟ ایشی سرا دلیل ہچ نیست، نہ کہ قرآن ءَ چی، نہ کہ نبی صلی اللہ علیہ وسلم سنت ءَ، نہ کہ صحابہ اے چیز کتا۔ اے غلطیں کاراں۔ اے چیزا چی، ہرچی یک اگاں ہرچی جاگے تو نشتگے ملکیا اے چیزاں کننت تو مکن گوں ایشا۔ اے غلطاں، اے قبول نہ باں اللہ سبحانہ و تعالی کرا۔ اے بدعتاں، اے بدعت بزاں کنگایاں۔ اے چیز رسول اللہ نہ کتگاں و صحابہ کرام بھی ہنچو مگو نہ کتگاں۔ و دگہ یک چیزے ہمشیں کہ باز مردم 27 شپا خوشی بناننت۔ لہتے وتی لوگاں سمبہیناں، لہتے محفل کننت ہمی شپا، بزاں نندنت نعت واناں، یا کہ دگہ بیان بیتیں، وتی لوگاں سمبہیناں، راہ روڈاں سمبہیناں، لہتے چیز بہر کنت ہمے شپا، شیرکنی، مٹھائی، حلوہ، اے جائز نہیں۔ رسول اللہ نہ کتا اے چیز۔ نہ کہ ابو بکر، نہ کہ عمر، نہ کہ علی، نہ کہ عثمان، خلفاء راشدین۔ درستیں صحابہ کس نہ کتا۔ چاریں اماماں نہ کتا۔ خوشی بنائینگ نیست۔ لیلۃ القدر ما ہنچو گو گیشتر امید ہمشی کہ آ 27 شپائیں۔ بلے مردم گوشت نہ کن کہ حقیقت لازم کہ ہمیں 27 شپائیں۔ اگاں ما بزانی ہوں کہ 27 شپائیں، مئے واسطہ جائز نہیں کہ ما خوشی ببنائینیں۔ چیا رسول اللہ اے چیز نہ کتا؟ ما شما چی چیزاں کنیں؟ آ چیزے کہ رسول اللہ نہ کتا، اگاں ما آئی بکنیں، آئی بدعت گوشگ بی۔ گڑا منی دوستاں، اے جائز نہ ہاں۔ اے چیزاں چہ مردم وتارا بسنبالیتیں، عبادت مردم بکنتیں۔ و یک غلطی دگہ ہمشی اے شپ توکا بیتیں کہ مثلاً ما گوشتگا، مثال ما گوشتگا کہ لیلۃ القدر آخری دہیں شپان توکا نا، لہتے مردم سجیں شپاں اے دہینا صحیح نہ ہاں، لیکن 27 شپا گیشتر عبادت کننتے۔ اے بھی غلط ہیں، اے غلطیں چیزے۔ اناں، سجیں دہیں شپاں تو عبادت بکن۔ چہ اگاں تو گیشتر 27 شپا بکنے، تو بزاں ہمے گوشگا کہ مرچی 27 شپا لیلۃ القدر ہیں۔ اور تو چی زانے کہ مرچیگیں لیلۃ القدر ہمے شپائیں؟ اے غلط ہیں۔ اے چیزاں باید ما مکنی۔ چہ باز مردم گوشتے مرچی 27 شپیں، مرچی سجیں شپاں من ننداں۔ شپاں نندے، سجیں شپاں بنند دہیناں۔ خاص کر مگو ہنچو گو تایانی، ہمے شپاں کہ تائیں شپاں ہمشانی عبادت بکن۔ و دگہ یک چیزے ہستیں، وہدے کہ بازیں ہنچیں مسیتاں و ہنچیں جاگہاں 27 شپا قرآن ختم کننتے، گڑا پدا نی حلوہ بہر کناں، مٹھائی و حلوہ بہر کننتے، اے بھی غلط ہیں۔ اے بھی رسول اللہ نہ کتا، نہ کہ صحابہ کتا۔ آ چیز منی دوستاں کہ رسول اللہ و صحابہ نہ کتگاں، ما آیاں بایدے مکنیں۔ و بازیں مردم ہمے گوشیتے، گوشتے شریں اے چیز تو بازیں ذکر کتاں، اے و عبادتاں، اللہ ذکراں، تو چیا مارا منع کنے مردماں چہ اللہ ذکراں؟ ما گوشے اے بدعتاں۔ و بدعت چی منی دوستاں؟ باندا انتظار بکنے، ما شما زاننے۔ باندگی مجلسا ما شما استا پیش کنے کہ بدعت چی چیزا گوشگ بیتے۔ و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد۔